وإذا قرئ القرآن فاستمعوا له وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون واذكر ربك في نفسك تضرعا رجوبچونا توکی رسی نمبر پو خطبه شریف نهج البلاغه و من کلام له جو خطبه پو یک مکالمه چک حضرت خطبه بعشی کیونسین دیان اوگ موضوع بحث بچیو دین چوک دیان سپرادولین فی اصحابه کوری اصحاب کوریش مقرایت بی کوری ارگاکان اصحابونی شخصیاتون چی گا اندازه سپایت بین چوک کوریش مقونی یا کنانیم بو معاویه جانتا مچکانونی و اصحاب رسول الله صلی الله علیه و آله وسلم دونا پیغمبر اکرم فیق بی صحابون گاتسو چیت بین چوک دو دیانو بیان چچین چوک کسال مولد ولئن امحل الله الظالم فلن يفوت أخذه وهو له بالمرصاد اگر کتو ولئن اگر کھنتا تھوم مچو دنیا یا امحله الله خداز مهلت نہ ٹیم تنگ مت ہو ظالم ظلم بچنا خوا وقت تنگ سے ظلم بچو پنا کھنتا دیو مسوم پس ظالم آرام دوکسم سے مثلا فراعنه ساغز دیوتی ظلم بس خداز مهلت تنس یا ملعون معاویه زوتی ظلم بس مهلت تنس ها دو مهلت تنگ مکنتا ده مهلت و تونس دوکا مسوم بلکه خداز ظالم لمهلت تنگ منا نهایتا تب دونی عذاب شدید چه ظلم به سر بیان عذاب شدید چه فلن یفوت اخذو خب خدای ذات متعال پلا چند خطر میدون لغ نبوته شد زره خب جاق چکا پر چک فرچید فلن یفوت اخذو فوت چجمین لغ نرگال چجمین ظالمی جنگل لتنس بیده وقت بو دو هر وقت خداز کن قبضه بنا قبضی نیود دو غطان سوز این کی مجرم بودی که داره یان نزون بند لغ نبراله یان زندگی لغت یومامید خدا دو سوزین من خداوند عالم بیزی که مهلت چک تنگید دیگند تنگید یا انتقام لنسنا لند کما فرعون قارون و سایر مجرمین سعی کردیو سون وهو له بالمرصاد على مجاز طريقه وهو دي ذات اله پو له دي ظالم پویز گوکسیان دوکسیود مرصاد اسم مکان ان راسد یا رسول مرصاد ان ربك لبالمرصاد قرآن یاده او مجرمین لا کوئی سزا پتامیمینا خداوند عالم گوکسیان یود یعنی خدا یدی راسد پیکن بوته شچا میں دے فرودگاه مرصاد این نتان دیان مسافر سبوته چانگین لوگا او دو چوغاز گوکسی کیود مرصاد کیود دوان دے راسد بسه کنز گوکسه کنز زون میده جگو علا مجاز طریقه دوان ظالم رگال چه لم پیک دوکسیود لا محالتا ظالم دیز یون سے نیا یون سو قرآن میں دیز یون سے صراط مستقیم دیگا صراط کہتے برگو صراط دیگا خدا یزون کننده گیود یان دیان بوته شچا میں مجاز طریقه کویوم لم پیکا مجاز بمان جازه یا جزور گاله چه طریق لمی رگال سے کا دول سے کیود و بموضع الشجع من مساغریقه و خداوند عالمی ده رسد به جگو دو این خدا یود قدرت الهی شامل چچا کوئی کا گا جگونی کا بموضع الشجع ده جگہ کا کی انسان لگا ہے لقمہ گخستان لقمہ گر گخست ٹوٹی کا پس کنائن کوئی گندرو خدای قبض قدرت انوگیود خداز ارادک بانا یا دیو تیغزم بنا چھو دیا من مساغ ریقه مساغ بمعنی عبور شجا ریق خچو دی خچو دول بیده جگه کا خدا رسد بس دوکسید یعنی کنائن خچو کا پس دول بدیر کوموز یعنی کیری اصل حیات رکو خدای لغایوت ظالم شورگر شد
اما والذی نفسی بیده، اما حرف تحزیز نتا توجه شدید، قسم به ذات خداوند متعال. حضرت قسم مولد الذي نفسی بیده، نا علی ابن ابی طالب استرخ بکوی قبضی میتاندی خدا بل نزد غیر لیظهرن هؤلاء القوم علیکم. حضرت خبر تاند کری یقای کنی مین لخطاب بسه ها خدا یعنی امیر المؤمنینی کری پرچم یقای کنو نیز حضرت اطاعت مبز جان تنزان سستی بس در بدر بس اقرار لوفا مبز دون لخطاب به کسل مولد لا یظهرن ظاهر شجین کنتی که حکومت بچین هؤلاء القوم دی قوم کنده دی معاویه و من تبعونیز علیکم کنتی که چیا لیس لأنهم اولا بالحق منکم کن کنتی که رگیال تب سے تقلق شکسون سکتو اگر نمیت پیجوگنا حضرت میت پیرگیاب نکتو اگر کنیز کنتی که حکومت بسه کنرگیال نا دی تقصیر بودیومین کی معاویه حق نگیم باید کنتان غلطی که یوت کرگیال من هنده دو مسون هی لیس لأنهم کن دی قوم پو اولا بالحق حقنا اولا و قریب منکم کنتان بسه اینه ده جهت بیامن بلکه دیون باطل اینن کنتی که نیزا سلطنت توبچین خواه ولكن لإسراعهم إلى باطل صاحبهم لكن كون رجال بي خواه حکومت لگتو یومی علت بدوین خوی دی قوم کنیز دی باطل گد معاویه میونیز اسراع ورنسبه بید الى باطل صاحبهم کنتی امیر پو معاویه اینانکی کو باطلی کیتن دمال قوم پی دی باطل ندا پلا کنیز این زره قبول بولا رنسبه بسه شد کنیز ما قندی سوغا اتحادی کا باطل اینا باطل کا اتحاد دو جوز بسه خوان ظاهری سلطنت توشد دیو اسبولا کنتا التاشی و ابطائکم عن حقی کنتان لیگن سستیوت باتی یعنی سستی کنتان سستی با چوز بیت عن حقی نی حق و ادا بیشی دیگه. خب امیر المؤمنین با عنوان امام قبول بس بیعت بس دلتک بولا امام حق زمینو گیاد ده حق بودیو این امام از دعوت تمام لغور حاضر چارگوز ده حق و زوایع بن باتی باچیک نگیم بو کنتان شکرشه شکست دلیل بودو این ان حقی نا علی حق بیشی دیگه کنتز باتی عباز یعنی دی حق بول روز بیشی دیگه کنتان گل بس نر بس زایع چشوش دیگه کنتان مرگیه ولقد اصبحت الامم تخاف ظلم رعاتها. حضرات اس کا سال مولد دے ولقد اصبحت الامم امت سب طول تاریخ انتلتا نکاتو امت ہمیشہ یکشین تخاف امت یکشین ظلم رعاتها کنتی راعین امیر کو ظلم بیت سمسے سو یکشین امت یکشین در التوز مودی چی بیت سمسے گاما یکسید بدبخت بوشی چی بیت سمسه گاما جیکسد ها معاویه زرار یوم چی بیت سمسه امت گاما جیکسد و هكذا طول تاریخ اندی تصبو اما و اصبحت اخاف ظلم رعیتی تنها ده امیر بین اینا علی اینا الٹا رعیت از گاری کا ظلم بیت سمسه جیکس خان تو غاین سامسه فرق دو رعیت گاما کنتی امیر پر ظلم بیت سمسه جیکسنیو طول تاریخ اما تنها ده امیر بین ده مظلوم بگنا اینکی خود کری رعیت پوز دی امیر بگو ظلم بیت سمسه جیکسه دوست خان سامسه حضرت کا دیانا کری رعیت و ظلم باز سوز بیعت چقبا ها سوز زس بسپرامی با سوز دی که حضرت بر علیه گروه خوارج چیک چواه که یو چواه ده که دو چواه یعنی
حضرت کسل من تنها انگت شخص بین اصبحت و اخاف ظلم رعیه صبح سون ماجیک سن چکی غری رعیت غری گزون خدای یعنی امام کسمان امام نهایت عادل گیت بنا دینیز سوء استفاده از رعیت و نیز حضرت کا الٹا ظلم با بس حضرت الله دوش استنفرتكم للجهاد یک از حقوق کی رعیت ذمه امام عادل تاندین امام در جهاد لیوز دعوت بانگام تا حاضر سرگوز حضرت کسال مولد ناس کینتا یومشی حاضر سونشک زیره نفر یعنی کوج با سفر با جهاد فی سبیل الله یا چایون زرنگز ندا تانس تان منا فلم تنفیرو کیندا مما تگ دیانس دوسری چما سون جهاد یا چانه دیو یک نونا هاندا نزول سون حضرت الله زو چی سون و اسمعتكم فلم تسمعوا ناس دیوتی امیر المؤمنین فیق پیدی بیان بکن ناس حقائق کیندا روشن بس هندرش نیاندو رنه گوچوک ستان منا هندرش نیاند دیسپرو اشی مبادیان چما شد و اسمعتكم ناس کینتا چوچو کنه فلم تسمعوا کینتا ای چوچو دیسپرو لکن تز اشی بس نیان منیاز اشی مباس دیوتی کینتا لجاجت نسنت نشقاوت ودعوتكم سرا وجهرا فلم تستجيبوا وناس كنتا دعوت تنس جهاد طرف لا دعوت تنس ديني طرف لا تقوى طرف لا هم سرا هم علنا اما سرا علنا غزو دعوت تنس كنتا ما مزوم با اصلا كنتا ني دعوت بلا جواب تنسي لبيك چيك مزيز نظر میں دی گرفتاری ہوئی ونصحت لكم فلم تقبلوا هذا اصلا كنتان نصيحت نجالتا تازوا دیو حتی قضیه یا حکمی حضرت اصلا حکم قبول ببس آخری کا اگر کا تو کنتز حکم پینگ چننا کم از کم دین وسپیانونا مالک اشتر سوش حکم پینگ یا محمد ابن عبابا که سوش پینگ های گمز مخالفت رسول مزده بدبخت ابو موسی پینگ سے مثلا دوستو موارد كثير حالا غته مثال لا فلم تقبلوا كنت ناس بس بي نصيحت بلا قبول بس یک امام عادل چی نصیحت بس کار فانسه تامت بگن چه معصیت چی من این پاس تام شهود كغياب كنتان دیگه یوچو یود حاضر اما پاگا یود کنده چوزی ده انتان دی مجلس میں حاضر این کغویا یعنی چی دیگه چی چیز نتا درس تنگن یود یوچو حاضر یود چی کش نام واساز نیت تنگنا مت پنده چوز غایبی حضرت اللہ دی ازیاد ببازونا دیگه گاما شاهد یود حضرت شفاه مبارک کنده چور چو زره ره تون چو دین زر با کنش نام ما چاگویا ما کن مجلس یا مت پار پاگا کنی می دل بچوز باز شاهد دیگه حضور و قانونیز حضرت نصایح و اوامر کے جولے مردانہ مرد و مردانہ عمل بچن من دو مابانا گویا من اصلا آپ حق کنی مینیز باتوز گوٹالا بز مثلا وعبید كأرباب كنتان گنمت سن این مثل هي دو سخصون این نخارین تانا ارباب سخصون انا عبید سا دون لتواضع یوم مرگوز یعنی امیر المومنین بیعت یومنا بیعت یوم امام زسبو بارگوز ندو میبا چا کنتان ره نره کنتان چویک چوسه بینجا چانا عبیدون کا ارباب انچو عبید امو ارباب امرا سغیز بازو نخارین تکبر ادلو علیکم الحکامه فتنفرون منها ونغاز دویس علوم نا اسرار نا حکمت آمیس بیرون کنتا زربا کنتا ده حکمت اس بیرون تونسه دول درخص شوربا نفره درخص ده حکمت کلامون اشی بابا شورچا تنفرون منها و اعیذکم بالموعظة البالغة حتى تفرقون عنها ونغا علیس ها دویس
سين كشق جوري كنتا چی بس حضرت از كنتا جلتا تانز موعظة بس دي كلام إلهي نا دي علوم وأسرار كي پیغمبر في علوم وأسرار النمير المؤمنين ستيوادي عليه تان دي نظريكا دي لغمون موعظة كن بس بالموعظة البالغة موعظة كي إنسان نهاية حقائق غامة روشن بسده مقام نقلب چکان بالغ موعظة هي دين موعظة كن بانا فتتفرقون عنها كنتز دي موعظة بچو پانسنا ساتا پیتا كنتان يعني سونسين تفرق سونسين وأحثكم على جهاد أهل البغي ناس كنتا شوق سانس چيكا أهل البغي دي بدبخ معاوية وغيره دون نجنبو أهل بغينا ودون نجنبو جهاد با شوق سانس فما آتي على آخر قولي كنتان دم سمعون ستاني آخر قول سبا حتى أراكم متفرقين آيادي سبا تا إنكي نا تومسون كنتان تستور لشين يتزوك پراغندا سو أرسو در شين يتزوك مثل إنكي شهر سبا آيادي سا چازوها تفرقوا آيادي السبا آيادي يد جمعي يد جمع آيادي چارگوزده يداني أيدين آيادي جمع الجمع انسو سبا شهر سبا ين حادثه چانا شهر سبا یا قدرت بکوی نظامی که نظامیون لتعبیر بجنیاتی که پس اد شهر سبا کوی ده رسمین شوربت ها شوره سون کنتا آیاد السبا ترجعون إلى مجالسكم وتتخاضعون عن مواعظكم كنتان رخصوا كنتي مجالس نده كنتي جلسة ساقيان رجوع بس چه هي كنتان ساق وتتخاضعون عن مواعظكم كنتان سنة سوسوا خداع ندوكا كنتان سوسي مواعظ صغيرة كما بديك جون هي اللهم صل على محمد الرحمن الرحيم چاچگ نگیم حضرت از دی خطبه شریف دی شو بی حسابی که روبچو نتروگی ادامن کسل موش کری یوغا یود بیده شماغونیز حضرت لمامو دوخ شک بنا ایمان محکم متبع ازیاد بانا دون لتوبیخ باز نزدم باز قام مدمت باز کسل موز کنتان دو سوغانی شیدگن تفرقات شد مثل آیاد یا سبا غتزز ده یمان یانو خاص کنین ناسل بو ناشر سی ابوی گتوین سوک دی ناسلی شون بلوی سنگاما دا ته حمایت شیدگن کن شور بنا مرزارب المثال سون سوک آیادی کنان یاد بو آیادی سونده یاد مظهر قدرتی چان انسانی دی شو بلبیز یا کوئی حامی بکن حمایت چانا گویا انسانی رگوی کن لقبا جدا چاہتو شددی اعتباری کزد ترجعون الى مجالسکو کنتز مراجعه باللغت کنتان سوسی دوک بیدی مجالسون یانو وتتخاضعون عن مواعظكم دون سوى خداع بس سنت دي مواعظ بيشي دينا حقائقون دوز حنفينون بس زوايع به مخادعه به افوق سجو به حضرت اس کسال مولد کنتان دو تخشيوت بي وقومكم غدوة ناس کنتان شرسترانس وعظ و نصيحت ذلكها وعظ بس نصيحت بس حقائق سا بيان بس ناس كنتان خستران سبوتا من موتويكا غدوة يعني موتو كنتان وترجعون إلي عشية شمس وباشام نلوغ سنجي مجلس يعني منا دتنا ينكره كزهر الحنية ده جو كيلو كرات كيلو بعد ضرب المثل
حنا انحنا يعني كيلة كظهر الحنية دزغور د تنكون سكيل بزو كراب كيلة نكين دايان يوم دي صوص كين دان حيا من وحنية تك بس حنية انحناء مادة عليك السنة حنية كظهر الحنية دو زوغا كراب كيلة جو كيل بزوغا كيلة دي كشيس ترانس موازا بستاما يا ديا موتي كنا بيتوك سوبايان كيلة يونجا عجز المقوم وأعضل المقوم حضرت كسان مزدارنا سترانكان بونكوليا نالي ايجيس سترانسون يعني حضرت في كسان مزدانغاز سترانس نا لات بسترانسون عجز المقوم سانت كنتان ستران دكتور سبوشا وأعضل المقوم ودي ينتا كان دي جوكيل باتسون كان بوكوناتي سون ديو ايانان تبا تب مشكل سون اعضل معضله يعني تيز من گستاخ سون مقاومه يا دي توشك سون كوين مزامات حضرت اس كان كلن اكوين باطني مشاعر بدي جان يعني كان تيك بس شوق سان دي هدايات بس انت ديو بزو بزره نصيحت كسر مولد وايها الشاهده ابدانهم لدسو قوم كن كنتاني شانون لحاظر يود رغون دي كيود بدانون دي كيود غاما كوار كوري أما الغاهبة عنهم أقولهم رغون يود بالروحنا أقلبو بين سنسي شنگرون زغا رغو يود مثلا غاهي قرآن يونو غانزر بمين دوغا بعض نفاق صفات يود كان نبارين البته ها وإذا رأيتهم تعجبك أجسامهم يران كن جسم منا حيران چه حساب يود وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة لیکن کچر يومنا خشب خشاب جنب بینده اسکم بچکاست توصل کن آگاشته نجاست ها حضرت اس کا سال مولد كنتان غاما شاهد حاضر يود ديكا كنتي بدن حاضر يود أما غائبة عنهم وقولهم ده بدن شديقنا أقلنا الروح بو حقا سونسي مدبينسي چيا انساني كي عقل الروح يود كان بدن بوز كوري مولا پي اطاعت بچي كوري مولا بوز دوك زرسيكا دوكشين لون زرسيكا لانشين غيرت نمردانگي نگيمبو مقابل دشمن حمايت يعني دوكشين مولا بي دو ما دوك بانديوشو المختلفة أهواؤهم كنتان كسونسو نظر ميچيكچا يولايان رأيو نظر چيك يولايان رأيو نظر چيك سو دوك زرچا سو جان تون زرچا سو شور زرچا سو دو زرچا سو حکم تون زرچا سو ای تون زرچا دیوزا مختلف ازیال حضرتی قومی درمیان ماده فوجی سخت مختلف احواز يولايان اعتقاد چيك يولايان رأي يولايان رأي المبتلى بهم أمراؤهم كنتان دوزو قوم جسون كنتي زريكا كنتي أمراء كلا امتحان چه ابتلاء چه يعني امتحان چه يعني حضر الله کوئی زريكا امتحان و ازمائش گرفتاری ہوئی کسال مولد و كنتان سامت نا انصابين حضرت کسال مولد دے صاحبكم يطيع الله كنتي امامنا امير پوز خدای اطاعت یاندو گر ہمیشہ أما وأنتم تعصونه كنتز دي اطاعت إلهيان دو كان إمام بلا گستاخی بس دي اطاعت النبي ديوتك بشرف دلتوس أما وصاحب أهل الشام شام بوني كوين رهبري بكان أمير بو ملعون معاوية ديو هميشة يعصي الله خداي اسيان كدوغت أما كوين ميون وهم يطيعونه كوينز دیا معاویه خدا لا اسیان من دیا اسیان بکن اسپیرن اطاعت بس دوگل دیو کون دیو کنتان دیو آخری کا کوان مزمت یعنی دی جمله کسل ملد لا ودیدو نس ارزو جغد هی والله قسم بخدا ان معاویه تا اگر معاویه یونسنا نظر مثلا صارفنی کویون سدیگ از دبزدب بو ده صرف غتی پنز ده بنا صرافی زد ادو سو پنز ده با زدب تو چی بیکم کنتی بدل صرف دیناری بالدرهم مثل دینار درهمی مقابل از ده با دینار سری پنه درهم
شمولی پنه دوز دب تنا مسلم دینار سر پنه این ما دینار چیگا درهم شو تا برگزده درهم شمول این ما و دوز معاویه از کلی پاجی اده کلی زس بیتم بکن و دوز شنته بسه شور به دکان چیچیک تانسه کنتانش چوکا تو کرد نگاز دبستانو درهمین فأخذ مني 10 لأن كون سنجي كان كنتانش شو تون زيرو منكم 10 منكم كنتانش شو كيرو كوز كيرن وأعطاني نا بدل رجلا منهم تيجي كورن كوستانا خب از دبستانو بيان چی بو دیوزی کمپنس حضران لدیوزی دوخ شو ستان سازاتی فهم مزمت یانو بی کلام بکسر مزدی لا إله إلا الله فأخذ مني 10 منكم اگر نیسید یا سے سرق بس کینتانش چو کرو ها ودونا يعني وأعطاني رجلا منهم نا تانو بدل كيان رجل جيتي ديوتيك تان ديو تيجايو تعجب دي حساب خان توبيخ يا أهل الكوفة لكوفة بنتا منيت منكم ب2 نا كنتي زريكا يا أهل الكوفة منيت يعني نا مبتلا و نا ازمایش سون كنتي شتيگنا ناز ازمایش بس كنتا چی بسه خصلت سوم ننگیسین سومی که نگیستان مداغا خصلت سوم دون ینگیز چونکی دی نو بو علاق یود بنا 5 مزر با 3 و 2 زرین اگر نو امتحان بو چیچی که تو یود بنا 5 زرسین بده چانا 3 و 2 اولی که ناز کنتا تا نزوک بانا کنتا ناتون صم ذو اسماعين غدو شنادو غد شنا و خداوند عالم از دیگر شنا و دیو چیه تخصیل خداوند عالم از دیسنه زریکا نوروغانی سپیرا یعنی تشخیص داما کلی مولا پی اطاعت یادو پا شنادو دیگه چیه ریمو دو شنان ها ولیکن دیگه حق سپیرا ما میشه چدی غدو و شنادو دیو عجب چی کنتا دیوتوس دیگه نگاتون و بکمون ذو کلامین دیشکانون دیلچین شکندیک دو اما سپران تنگنو دی که انسان چه کن خدا از چیک شده بس ندو حقایق سق بیان باین حق سق چوبایی موازر بیپین انتها اون گام زوایا بینو و دو چه کورن گاز دو ذو کلام دیموستوا کلام دیموستوا بکمون شکندیک و امیون ذو ابصاری کنتان نا دو زوشی تونگ جاره دو میگن دو جاره دو حقایق تفسیر میشه چه جاره بصیرت میت پس میگن جاره باز واهیلی میگن بسر دین پسه چند خداست دی وسیله سون بچیه دانست نه نمیگو انسان لچو یو حقایق سنگین مرزر با صور با تا اده مصالح ونیانو دی میگن استعمال مچانه کویوت بکتوشیک مسون چی سون بگمون زو کلام سون سمون ذو اسما سون و التقبلا امیون ذو ابصار ذو ابصار لا احرر صدق عند اللقاء لا احرر صدق عند اللقاء دو نوع نوع بسونده اسم پشتیز ده سلاس بو دیو انگیس بو کنتیان من متون صداقت نا ایمانی که دو کنچ اند اینکی لقا دشمن مقابل لچت نا صبر نشی کی بایی که کری ایمان به اطاعت یان دوک سجاحت بکنچ من متون اند اللقا العدو دهتنا شور بستب بزدوک مثلا ولا اخوان ثقة عند البلاء و نه اینکه نه سینچه اجانوی گم کنتیل در میان یا مطاب بلا نه امتحان اون انسان ل بلا نه آزمایش است سینچه اجانوی دو پرواز سریس برون حفظ بکنچی تقمو مشاورت انکنچی کنتیان من دو چند دی نونیس کن خاتم کنتیان پس غاکا چود تریبت ایدیکم
تقریبا ماده تربت یعنی چرا تربت کردن خاص د جیمو سال از رسیدن هاتی سپوت سال تربت ترابی ماده یعنی هی اما دیو کلام عربی یعنی داره استعمال بتنا مثلا یاران چیشی که ناراحت چنه دولا یعنی بد دعای بندی جمله استعمال بتین تاری بدیادو یعنی که همیشه فقیر اندوسی چونکی فقیر همیشه سه کلوسه دی مناسبتی که دیسی آقا استعمال کنه که همیشه سازگرسی که دوست دیگر ملاق بگم سنگرسی دوست تاری بدیادو کنایه که همیشه فقر و غربت و که راحت چیک مسونشی چند حضرت از خواه زرد کنتا تاری بد ایدیکم کنتی لقبون تراب یعنی سازگرس یعنی همیشه زیق و دوزوک شیانلوشی یعنی کنتا خیر چیک مچالوشی چه دوز امام عادل بلد امام حق بلد دخشو کنه کسل مولد یا اشباه الابیل واو لی اشتر نتغزر کن شنابون تغزر کن دونگا ابیل پو غاب عنها رعاتها در نابون پو کی سوکانی فرزیو نابون پو نا جدا سنسه غیبال لیود kwa ashiba kan met tangyang de chwa phute tangju khanir ka bom kullama jumi'at min janibin tafarraqat min akhara gamos kuk se kyone ngos bu yunta che hazrat di ngos bu pa ngos bu yunta che di ngos bu di ka hakamin ngos bu pa khawarij bin sa en yu ba de di bin zona la hawla wala quwwata illa billah tafarraqat min akhara والله کانی بیکم فیما اخالو از قسم به ذات خدا لا گویا نادی تخشی تونن کنتی لوکس بو فیما اخالو فیما زنان دیان کنتی در میان ناز جوان بودیوت لو همیس الوغا اگر ٹھیک بس جنگ بو دشمن نه برخورد شو همیس الوغا هی یعنی حرب نه جنگ لگن شدید شو دوزو حساس موقع چی گله بو وحمی الضراب زر ضراب یعنی دی سونه سوی که دشمن یعنی بار جنگ تنسه دی ضربت نرگیس برچو تیز سنته شو یعنی جنگ کندی حساب شعله ور شو ده حساس موقع چوک چانه کنتش چی بچه دو نادی زخشی سورت قد انفرجتم علی ابن ابی طالبین کنتن علی ابن ابی طالبی کندر نلغور شور زوگ نزوگا چچه دو دون انفراج المرأة عن قبولها مثل انون کنتی دی سامونی کنا نوره چاتوا انون سامونی کنا نوره چه حامله یود پیم شوید پنا ولادتی وقت که مخازی زرمو کخصوا یوم منا کوز کوشش بید چی بسیم دی شول توانه بین سیوم ما کنان دی شو جدا چه آرزوی اندو کرد اوده دو ده انو چانت دی آرزون امید یمنو گه دیو زاخنتن آرزون امید یمنو گه دیگه نورو بسی جان یمی لب بربنا نی دربار یمنو نا کن در یمنو نا خالی بسی نا شورش کوشش تو دی واقعا پو تحقق سن ها جنگ سوفین یمنو اصلا حضرت آخری کا زوانی کینتا آرام بازو شنگاران مالی کی جانتا مثلا دیکھن کفایت میں بس نورو بسے 18 مہینہ جنگ حتی جنگ لیلت الحریر دی مشکلات گاما تیسو آخری کا ہائی گاما تیسو اللہ سنسے دیر گل بی جان پول لگا مثلا حضرت دی تشبیح تانت دی قبولی حیانی کری دونگا بیانده انیل تو یعنی دیپشو بین می چاهت یانو لی یعنی اورپو بس خود یونه انفصال نجدا چه دو زوکن تا انفصال نجدا چه و انی لعلى بینة من ربی اما نا علی نا دو توز بینه روشن دلیل چی کیود دو توز علم چی کیود ده علم بو خود خدای ذات بزنالش از دی بسیود و منهاج من نبی ناز اسوه لم شریعت خود پیغمبرگان مستقیم نازشی بسیود پیغمبر از تمام اسرار نامه امیر المؤمنین لتانسید بعض یان چن خوف می و انی لعلى الطریق الواضح نا دو واضح لم چی کیود
التقطه لقطا ناز دکینتی ده شبهات نزلالات درمیان نه حق بگویا مثلا پرنداز دانه لین مچو حق بو تا لین می حسابی دی روشن علمیو دی طریق حق بو التقطه لقطه چیز زشین بوده چوک دیگه چیزی تق لین زوری لقیت زشین دی التقط انظروا دیان غتا هدایت چگید کمتل تاشگوانیگون اهل بیت نبیکو کمتی پیغمبر اهل بیت کلا یعنی امیر المؤمنین ائمه معصومین لا کن نگیم بودو فالزموا سمتهم کن گرچنه ده جهت بین کندن گیم بودو شکوا واتبعوا اثرهم کن اثرنا کلامنا کن رجسی متابعت بسه دولچی کن کار رجسی کو گمبا جاشه یعنی کن نگیم بودولچی اثر القدم خودی اعتبار فلن یخرجوکم من هدا اهل بیت پیغمبر کنتن ابدا هدایت لم بیان بین چوک چبین هدایت لم بیانونا خارج چه چوک چبین کنتن ولن یعیدوکم فی ردا و اصلا اهل بیت پیغمبر کنتن ینگ دوباره زخص زلالت ینگ چبین کنتن اهل بیت تیرگم نتبعیت کدو رجابنا التابع بس واتبعوه فإن لبدوا فالبدوا اگر اهل بیت کنتی شرایطون تشخیص دهند اگر کن صبر بس قیام مباد اونه کنتن انیول اهل بیت نگیم بایم کنتن آرام بزو مثل امام حسن دو بزودو کندو و این نهضو فنهضو اگر کن قیام بس جهاد بس کنتن نگیم بو بین کن دوک ندو کن لانزن لونگ ولا تسبقوهم فتضلوا اهل بیت کا تھالے باسون چنا لمستور لچ ولا تتاخروا عنهم فتهلكوا اهل بیت کا پیارے مدو پیارے کا تو دگنا تالی سا ادی پیارے دکان سا تاخر له دکان سا یان ہلاکت دیکھا نا حضرت پیغمبر اصحاب نبار کلام کسل یعنی گویا کلی اصحاب لشان زوجت پیغمبر اصحاب مؤمن اصحاب ها البته ده شورکان کنن شورکان یاد ده یعنی پیغمبر حمایت بکنن مثل ابو دجانه با سلمان با ابازر با حضرت با کنتن نزوسن هی خودون دون دی صفات بیاد لقد رأيت اصحاب محمد صلی الله علیه و سلم ما تون پیغمبر کا ایمان کیونکان پیغمبر نگیم بو ملازم دوستان پیغمبر خود مدام و دکانون دون صحابه اودون ما تون فما ارى احدا يشبههم منكم ما اصلا اده اصحابون کنتان تسخ بکنن صربه چیا لقد كانوا يصبحون شعثا غبرا کن صبح وارد شد با کن صبح زمان بیان وارد شد با سان برگال اجوس بنا کن ده حالت بیان با بو اسکرام گنما لیگن جمس و سکیل ساسوبی حالتی که چیا خدای خوف عبادت بندوسه قد باتو سجدا و قیاما کن سان پو فتت با کنز حالت سجود نه قیام یو کوئی عبادت باتت سن پو زندگی بازر بده اصبح نیما زندگی با یعنی دخل فی الصبح باتا دخل فی المساء صبح وقت پیان کنز گزارا پو دی سو بیت با حالت سجدن قیام خدای دربار یراوحون بین جباههم یراوح ماده تراوح یعنی دی ماده تراوح بو پیغانو گنگتان زیر یونس دلو مینا باب دی چودون پینزنا یراوحون اربعه الرجال نیس صادق نیس یعنی سوسون مال صبا ی اصحابون دو چوزو پیغمبری کا چه سے ایمان بس حمایت بخنی اصحابنا نه پتا پسابون اصحاب چی شورکان سے وقياما يراوحون بين جباههم وخدودهم كوينز بدلنا خدود زنال صوبت با كنتي بين جباههم سپرالبوننا كروسوخ سوني باريان يعني چي عبادت بزنا سپرالبو سجدين كالت با سپرالبو سجدين غالبانا كروسوخ سو كالت با ديو غالبانا يان سپرالبو كالت با يعني طول سجود يعني تعفیر سجده شکر بزنی کل صف کالده شان کوین دیو زو بدل بن دیو زو عبادت بن دیو کوین عبادت بن
वयक़िफ़ून अला मिस्लिल जामरि min dhikri ma'adihim wakun duget ba tawaqquf bas misle goya santemes do tiga du patosu min dhikri ma'adihim kunti ma'adi qiyamati hashr nashri di sambe anuk di zikri anuk di soskun kunta azab chenchi di sos jiksme anuk sabun ka anna bayna a'yunihim rukabul mi'adha zete goya bena ayunim kuin miguni barkan chion ba di mikwen di barkan sejda be peshan yude dune di bar pu di sejda be di bar pu misle inki de haywan pe ki de ngati loar du tsuyon de di pusmo derrière son cd pusmo chanter son cd du chanter son cd يا ثفنات البعير ده ngaboni de kamon cha zo shante son se zo koro son se mi aza nor sare no kola min tul sujud sajdi mahmud se du son ze idha dhukira allah hamalat a'yunuhum nam san khoda ye zikr chikush ne ka pok pa chik khoda ye muqabil yanu rugo chas ni chas son se kuin mi goni anu na jari son se dulet pachi Chimon Gahasab Hatta Taballa Juyubahum Ta inki chiba zare quindi Juyubun Gonson Barin Banset ba Tutsi ajib Sahaba Tamien Makanta Wamadu kama yamidu shajaru yawm ar-rih al-asif Wamadu zerbana peygambari di tamyani adukani ashabunha odun پیغمبر نگیم بودی حساب علاقه خاصیت با ایشور کنسا گویا کن دی قیامت جسمن استراب یا لوسیت با چی نتوزل در منا لیگنا لونرق لونفو دی شجران لقصوب سونی کنا پوک پنا لقصوب سون سام تزوک نزوگا استراب یا تنگند ادو سو کن استراب یا لوسیت با چی استراب یا خوفا من العقاب خداوند عالم دی تقصیرات لقیامت لزون عقاب پیتا سمسجیک سے ورجاء من للثواب ودی مسبکا خداوند عالم الرحم بتون سے رجاء نہ امید ثواب کا پس مؤمن حقیقی دیانو این دی نکتا اسکی دو پرگوشنده مؤمن بین الخوف والرجاء دو پرگوشنده خوف من ماموسون رجاء من مجانا قنوت سونسه قنوت قرآن لا تقنطوا من رحمت الله زریان حلاکت یا مثلا خوب شول مت با ما یا امید ثوابی کا دگنا یا خوب کلن میگه که تو جان دیو یا تاله سونسه یا چات چانه کن بین الخوف والرجاء دو رجاء للثواب خوب اللهم صل على محمد